منی زرد مورا، ماہیں منی لوگ چرا۔ سلام۔ سلام بابا۔ برے، برے، مسالا بیار، دیر بو۔ مسالا ماچ کن گدو سک دیر موندا۔ ماشاءاللہ۔ مثل خانم مهندسان کم کم خبر دے۔ دیگه حاجی میرانی جنکم۔ در پنجره نو بس، برقان خاموش کو۔ در پنجره پاک بستگ، وسایل پاک جمع کر دیم داتگ، دیگه هیچ نمند۔ میرداد کجے؟ میرداد جانه هره تو، میرداد سر کار بیر نشته، گوش بیا همودن دنبال من بریم. بریم بابا. بسم الله. لڑے لالے، لڑے لالے، لڑے لالے، لڑے لالے۔ لڑے لالے، لڑے لالے، لڑے لالے، لڑے لالے۔ جن ماہرنگ چیا زارے، جن ماہرنگ چیا زارے۔ جن نشتہ دپے بانا، گدا دوچی سر زانا۔ جن ماہرنگ تواروں کن، بزو کارچی ہلاروں کن۔ لڑے لالے، لڑے لالے، لڑے لالے، لڑے لالے۔ ہاں۔ اچھا، کجا ہے تو؟ من سوال سرکار میں منتظر تھی۔ گڑا آں گو ما یک ساعت معطل بوت، ما یک تو این گو چون کنو؟ گائے۔ یک ساعت من اللہ کو چی کنی تو؟ اوہو۔ کشت مارا تو۔ من بدبختی کنه۔ تو کدی آدم به من نزانو والله۔ آج تو مارا۔ چہ میرداد اود من تریں شہرے۔ ہزار یک پیمیں آدم ہاں اودا۔ ہزار یک نمونه داستان پہن کنه ہاں۔ ہوب چم گوشت پچ کن۔ ہوب ہوبت مردم برخورد بکن۔ آبرو مر نبری یا بری اودا دگه۔ اگه چم گوشان من پچ ببیتیں، گڑا من جن لوٹوں۔ یہ بران چیم سے چوکا مکن۔ کیا تر جن در؟ تر چی ہے جن تو دیا؟ تو سادہ ہے برات۔ جنگ رگ مروچی ہنچو آسانی، پچی کہ چار تا کٹا کٹائیں ہبر بکن، جن تو دے۔ ہرد کہ پول گوہ جنت گے، کئے تون گو تو ہبر بکنتی؟ دردانه۔ این که دل جمع مبه، یه دور زمانه دوتگان فرق کنه۔ پہ ہمے راحتی شوتی حقا نگوزه۔ جن من نتون تا اے حق ہبر بکنتی۔ پچی کہ برازہتا اون جوابی دے۔ او، کے گوشتہ؟ اتفاقا برعکس۔ تب جنی گرے، من وت چای حق طرفداری کنی۔ ماری نوئی ماشین خراب۔ شما سالان ماش من نه؟ دوست کی؟ بله۔ دوست کی چی وه؟ اے بابا، ایر کہ بابا چونی؟ ہاں، اڑے دوستک، ماشین تمام پول۔ اڑے ماشین تمام پول ہمشی کہ نیمرا نیات خراب بوتہ۔ واللہ ہمے مروچی من شرا جوان کو۔ پدا خراب تہ، من نزان شرا چونے۔ تو ماشین خراب ہے، ہمو بگوش ماشین خراب ہے۔ مش مشکل میشن بابا، نتوانین گوشن نه۔ نه که تما دیگه سا گوشتی خراب ات، پیسه شو گشت خوب ماشین ودی کواران زودتر رسینتا۔ اوهو، اگہ بگوشنی نہ، من وت تکنی سیاہ کو۔ نپسی اونگے، حسابی رسید۔ بابا، کاری نتونے بکنے، اشکال نی۔ بگو نتونو بکنی۔ ہنو چون کنم بابا؟ ہچ بابا، تو میں ماشین چاروں، تو برو تا ماشین میں گرم ہوا۔ برو بابا۔ حاجی۔ ہاں۔ من گوشو شی خرابیں۔ ہاں۔ ہنچی چیزی گوشے، شی روگے مان کنه، شی خراب بیدا۔ ہاں۔ حاجی۔ او حاجی۔ ہاں۔ بلکہ گازیل نیستیں۔ خدایا، من چون بکنه دست شی؟ بچہ شی ماشینی بنزینی مان کنه، گازالا ٹوہی ماشین کان مان کنه، ٹوہی نانا۔ ہاں۔ سلام براس۔ وعلیکم سلام۔ مغازه بہنگہ بندے۔ منتواروں واجہ، منتواروں۔ چی منتواروں؟ چی بسته؟ راہ بندیں، راہ۔ پولیس بسته، جریمہ بکن۔ ہو بکن شمار جریمہ کن۔ شما کہ نزانے کے خلاف کن، کے اوشتاته، پچی اوشتاته، و باید شما جریمہ بکنه۔ پچ نفر دا اوشتاته؟ ماشین ما خرابیں۔ برو، برو بکار برس۔ برو بابا۔ کار ما ہمشیگیں کہ بگند پولیس ہے یا نہ۔ دیگہ کاری ما نداروں۔ اے ہدا بترس۔ کار ہمشی آرابتی نی کارا۔ برو، برو به زندگیت برس۔ آئی دیگہ دست خدا ہیں، دست ما نہ۔ ہرچی خدا بلوٹی، ہرچی پہ قسمت۔ چونیں مردم در کپی۔ ما برے چیر 18 چار کہ خدا لوٹتا۔ ناکو تشر درست نکو۔ کیا چی؟ شی بیبگر زاگت۔ بیبگر وتی؟ ہاں۔ بیبگر ایک زمین و دارایی و کشاورزی زاگ ہمشی؟ اے ناکو، اگہ منی پس بیبگر زمین و کشاورزیان بداشتیں، ما واتر قربان کو پہ ہما زمین و کشاورزیان۔ ادا نیاتوں واتر الاف نکو۔ ہما کاران کوئی نہ کار۔ حاجی، حاجی، آ قدیما، ہما قدیم قدیما، ہما قدیما، شما گازوئیل بورت یا ہنچکیں چیز، نظر ہمیں ہمشی کوئی ہمشی، ہمیں ناصاف کنی گوشے، شما رو بوتے؟ اولا من بیجا کرتا کاروں کرتا۔ دوما من توبہ کرتا، ای کار عاقبت نیستی۔ و سیما راہ صاف کن، من شب تا سبا راہ رفته، مثل جت برو بیا، برو بیا، یک ماشین گیر نیاته۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، راہ صاف کن، دست بیار، واہ، واہ۔ غلط کرتا راہ صاف کن تو۔ برو ترا بر ماشین بکس کنے۔ برو۔ راہ صاف کن۔ حاجی، آ بندہ خدا گوشتی مرو دیما کہ پولیس راہ بسته تو رفته۔ ہنچین جواب ات کو بعد بعد پشت پد نچارت۔ حالا کہ رفته جریمہ بوته، ناراحت مبه۔ پولیس مقصر نہیں۔ پولیس مار الکی جریمہ نکرته۔ تو چراغان نچارته۔ پہ روچ رحمان چراغ چے لوٹکیں؟ آ پولیس ناحق تک جریمہ کرته۔ مہپر، بابا، پولیس پچے راہ بندیتے؟ پولیس راہانا بندی کہ مواظب جادہ و رانندہ بیتیں کہ اگر خلافی کو آئی دیما گیتیں، وتی آدگران پہ خطر مپرینی۔ شاباش۔ چا؟ چوکی۔ واب گینکیں، اے تو گہتر زانتے۔ من نزانوں۔ خدا بہ آمرز پدر ما چیے کرتہ در درگاہ خداوند کہ تو نصیبی بوتے۔ ما چو گرفتار بیم تو۔ من نزانوں دیوار کجا دیوار سرا تو بچارے دست تو۔ اے مروچگیں چوکان ہزار چیزش بلد کرتہ۔ نزانوں ہمیار پولیس چے درہتہ، تکے کاغذ کش دست داتہ، مات پتا دست 6000 ایں۔ آ قدیما ٹوتریں، ٹوتریں سرگرمی ما چے بوتہ؟ شی کہ وت لبز پوپکان بہ ہم لاچیتہ، مارکیں درست کرتہ۔ یا اللہ۔ یا اللہ واجہ۔ وش اتی، جوڑ۔ سلامت بے۔ باز باز وش اتگی۔ مروچ سکی روچ پہ شما تو باز مشی خستہ بوتگی۔ بابا ماہیں تو بیا یک دمے دا۔ ماہیں جان، شی در سراب کلید انت، یہ ہم کوٹیانی کلید انت۔ یہ شما و یہ گس۔ من صحبا روان کارے سرا تا نماز شاما۔ دیگہ گس گوشو جندا تو تعارف ہم نکنیتے۔ بخشش بی ناکو۔ یہ خبر انت چیو بابا جان، من ہیچی خبر ندی کہ من ناراحت بی۔ بورے چاہین سر دو گوشو جندا جوڑ کرتگن شان، بورے تش۔ شاباشی گورزار، اشکن دواری بستہ۔ مردم دل زندہ بیتے، ہیچ دل تنگ روستا نبی۔ ہمہ چی ہے، سبزہ، پرتگال، لیمو، ہمہ چی ہے۔ اشی دوار کہ شاباشی بی، شاباش۔ پتہ دل ما شو تونے تحمل کنی، زندگی بکنی۔ پچی مگہ؟ چونکہ من گندوں گلزار ہیچ شما خوش نیت۔ نہ، گلزار تروزہت منه۔ وشی آدمی۔ اے وردی من گلزار جا یارو۔ این کر یه پہ چیزا اہمیت ندن گلزار۔ تو دیگہ ہنچو شہ حد پیسی، ہنچو دیگہ سر گوستگی، دیگہ دوتگی ہنچو تولوس کرتہ، ہنچو پررود کرتہ کہ ہر ہبر کہ ہبر سر ہبر نکنه۔ ما وتی دوار، جاہ، زندگی، وتی زمین، کشت، کشار، پک، ہشت، یہتیں، یہتیں کہ ماہین خانم برو دانشگاہ درس بانت۔ پسر ماہین چو ہبر مکن۔ ماہین من دوتگے۔ من ہر چی ہستے ندرا پہ ماہین۔ تو بی بی لوگ مات چوکاں۔ اگر ماہین یک روچ بہ یک جای برسیتے، گڑا اول سودی بہ من تئی۔ مات چوکاں؟ من تا حالا ندیستگ تئی دوتگ بیا منندیت یک کلمہ گوں من درد دل بکنت۔ آنگوش مات چوکاں۔ من رو محفری، محفری جا تا هست، بلکہ بترسی تو واب مکن۔ دست درد مکن بابا۔ دانشگاہ قبول بوتے، تحفہ پہ تو گپتہ۔ انشاءاللہ کہ خوب استفادہ کنتے۔ من ندر پہ تئی دستان۔ پہ ہمیں کہ قبولت کو بیای شہرا، گس زندگی ہشتے۔ ہمیں خاطر بیات۔ ہمیں کہ پہ من دنیا ارزش داری۔ پس کہ چل، چل، دست بده۔ خوبه؟ من شگلا شپی ہچ واب نرے۔ تو شہ کجا زانت من چی لازم داری؟ شرپا من گپت بابا۔ اے بابا، شپاں کہ من یات و من دی تو ہے نویسے۔ ہم دستکان دست ببن، چمکان دست ببن۔ رشی گوں زو ہر چی دل تکشی، تمشی بنویس دیگہ۔ برو دانشگاہ، دانشگاہ تر پکار بینه۔ جبران کنی بابا۔ امیدوارم کہ مهندس بے و جبرانی بکنه۔ یہ ہم آخری وسائل انت، عاطف جان۔ خیر گندے دوست جان، تو مروچی باز زحمت کشتہ۔ باش، من رفت۔ برو بوپس۔ ایش، وردارم پہ تو نصب کو ماہین جان۔ اینو ہر چی تے دل کشی توانے دم بنویسے۔ اینو سر کن۔ ناکو جان، فال کرک نصبت کو؟ ماشاءاللہ، شیشال شو کجا بلده؟ چی فکر کرتگے ناکو، من فری جان دست کم مگر، استاد کامپیوتره۔ شانا شہ ماہین جان یاد گپتگو ناکو۔ گل پہ گمداد کہ یرگین دوتک باسواد و فہمیدہ ین داریت انت۔ زہگے حلال داد بیت ناکو رو۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بیا لپتاپ بر عکس جان بی شارژرا مہنو یائیں۔ نہ پرین نکادو۔ چی دے بر؟ اوکی، بر۔ یا اللہ، شکر۔ رب دیگہ ناکو، من بریں کہ تا بعد واب مبے، تو واب گپت صبح میرے کارے سرا۔ بلے من لوٹوں گوشی ناکو۔ ہچی موش ناکو، من زانت تو چے لوٹے گوشے۔ یہ گس، یہ زندگی پہک شمے۔ برو۔ من شتم۔ اینکہ سر وت مکر۔ بوپس، باند باز کاریں ہستیں۔ چی کاریں؟ او، ویڈیو کلیپ لوٹی بجنوں۔ ہوپ تئی مدت کہ من کار کرت، وش زانوں اے پلم ملمانہ۔ وش کن تجربہ من دست گیاتہ۔ حاجی میران من کال دات، وت کار درگیجوں۔ بس، ہاں، بس، بس کار ہست، بس۔ من وت شریک کنے؟ شریک تو نہ کنوں، بلے اگہ کال بدے، وش وش ببے، پسل مثل بنی آدما، در شاگرد۔